तख्ती नंबर 4 ज़ेर ब बा ज़बर ब बे बा ज़ेर बी बे बा ज़ेर बी ते ता ज़ेर ती से सा ज़ेर सी जे जीम ज़ेर जी हे हा ज़ेर ही खे खा ज़ेर खी दे दाल ज़ेर दी रे ذال ज़ेर ذी रे ग़ा ज़ेर ज़ी जे ज़ा ज़ेर ज़ी से शीन ज़ेर शी शे शीन ज़ेर शी से صاد ज़ेर صي ضي ضاد ज़ेर ضي طي طا ज़ेर طي ظي ظا ज़ेर ظي عي عين ज़ेर عي غي غين ज़ेर غي في فا ज़ेर في طي قاف ज़ेर قي كي كاف ज़ेर की لي لام ज़ेर لي مي ميم ज़ेर مي ني نون ज़ेर ني وي واو ज़ेर وي هي ها ज़ेर ही إي همزة ज़ेर إ إي همزة ज़ेर إ يه या ज़ेर ये تي تا ज़ेर ति طي طا ज़ेर طي ثي ثا ज़ेर ثي سي شين ज़ेर شي صي صاد ज़ेर صي حي حا ज़ेر حي هي ها ज़ेर هي ذي ذال ज़ेर ذي ذي ذا ज़ेر ذي ضي ضاد ज़ेر ضي ضي ظا ज़ेر ضي عي عين ज़ेर عي إي همزة ज़ेर إ طي قاف ज़ेर قي كي كاف ज़ेर की مشق أذين همزة زبر أ ذال زير ذي أذي نون زبرنا أذين عهيدة عين زبر ع ها زيره عهي دال زبر دا عهيدة حميدة حا زبر ح ميم زير مي حمي دال زبر دا حميدة كريهة كاف زبر ك را زير ري كري ها زبر ها كريهة سخيرة سين زبر س خا زير خي سخي را زبر را سخيرة شريبة شين زبر ش را زير ري شري با زبر با شريبة عجيبة عين زبر ع جيم زير جي عجي با زبر با عجيبة غاضبة غين زبر غا ضاد زير ضي غاضي با زبر با غاضبة إرامة همزة زير إي را زبر را إرا ميم زبر ما إرامة عليمة عين زبر ع لام زير لي علي ميم زبر ما عليمة يئيسة يا زبر يا همزة زير إي يئي شين زبر سا يئيسة يليجة يا زبر يا لام زير لي يلي جيم زبر جا يليجة صاعقة صاد زبر صا
عين زير عي صاعي قاف زبر قا صاعقة إبيلي همزة زير إي با زير بي إبي لام زير لي إبيلي كبارة كاف زير كي با زبر با كبا را زبر را كبارة مليكي ميم زبر ما لام زير لي ملي كاف زير كي مليكي فلقي فا زبر فا لام زبر لا فلا قاف زير قي فلقي وفيقا طا زبر طا فا زير في وفي قاف زبر قا وفيقا